سرخط خبرها. یک زن 64 ساله با گمانی به خودکشی رسانیدن کلینش دستگیر شده است. نام 931 نفر زاده تاجیکستان که با روسیه شرطنامه بسته به جنگ علیه اوکراین فرستاده شدند رسانه‌ای شد. بررسی مسئله بیکار کردن روابط با راه‌های زمینی بین تاجیکستان و ایران و امکانات رایگان کسب و زبان‌آموزی برای مهاجرت به کشورهای بریتانیای کبیر، آلمان، کره جنوبی و امارات متحده عرب برای شهروندان تاجیکستان. درود بیننده عزیز، نشر نوی برنامه نوید 7 روز از یارتیجه منظور شماست. در این نشر شما را با مهمترین خبرهای هفته اخیر آشنا می‌سازیم. با شما هستم ایدی بیگ سعید از دوشنبه. میلیسیای استرافشان زنی 64 ساله ساکن این شهر را با گمانی به خودکشی رسانیدن کلینش دستگیر کرده است. در این باره وزارت کارهای داخلی تاجیکستان خبر داد. گفته می شود این زن نسبت کلین 33 سالش بدبینی پیدا کرده، معامله بی‌رحمانه نموده منتظم شأن و اعتبار او را پس می‌زده است. به اطلاع وزارت کارهای داخلی پس از جنجال با خوشتامن در نتیجه جبر و ظلم خوشتامن شب 12 مارس کلین یکچند عدد حب‌های گوناگون طبی را با مقصد خودکشی استعمال نموده زهرآلود گشته است. نظر زن درباره این اتهام دسترس نیست. وزارت می‌نویسد نسبت گم بر شونده با ماده 109 قسم 2 کدکس جنایتی پرونده جنایتی آغاز کرده شده تفتیشات ادامه دارد. طبق این بند قانون دستگیر شده را از 5 تا 8 سال زندان تهدید می‌کند. نام 931 نفر زاده تاجیکستان که با روسیه شرطنامه بسته به جنگ علیه اوکراین فرستاده شدند رسانه‌ای شد. روی خط را لایحه اوکراینی زیستن می‌خواهم با نام زرخریدان از تاجیکستان در صف نیروهای مسلح روسیه نشر کرد. طبق این روی خط از 931 زاده تاجیکستان تا ماه ینور سال روان 196 نفر از جمله 147 نفر تنها در سال 2024 کشته شدند. تا روز نشر چقدر از روی خط بودگان کشته شدند معلوم نیست. در گزارش این لایحه گفته می‌شود که کشته شدگان از 18 تا 70 ساله می‌باشند. مؤلفان لایحه زیستن می‌خواهم به یارتیجه گفتند که چند از روی خط بوده‌ها به دست اوکراین اسیر افتادند. این روی خط پوره نیست. ما باور داریم شماره شهروندان خارجی از جمله شهروندان تاجیکستان که در جنگ اشتراک می‌کنند از این بیشتر است، گفتند آنها. تاکید می‌شود که اکثر زادگان تاجیکستان که علیه اوکراین می‌جنگند از سوی مقامات روسیه با فریب، تهدید، فشار و سوء استفاده از وضع تنگی آنها در مهاجرت به جنگ جلب شدند. حتی در میان اسیران جنگی چند نفرانی هستند که دو شهروندی دارند. برخی از آنها میگویند که در حال پس از گرفتن شهروندی روسیه به خدمت جلب شدند که شرط دریافتی آن بود. ما آنها را شهروندی تاجیکستان میشماریم. وقتی که روسیه به آن نیاز دارد شناسنامه‌های خود را خیلی آسان میدهد، بعضا عیناً با زور این کار را میکند، گفتند. از لایحه زیستن میخواهم. نمایندگان لایحه تصدیق کردند که معلومات اساسی که بر روی خط وارد کرده شدند از منبع‌های نیروهای نظامی روسیه گرفته شدند. 3 کارمند شبکه‌های برقی ناحیه‌های جلال‌الدین بلخی و عبدالرحمن جامی با گمان از خودکنی مبلغ‌های پرداخت اهالی برای قوه برق بازداشت گردیدند. در این باره وزارت کارهای داخلی تاجیکستان خبر داد. به اطلاع منبع یک ناظر برقی ناحیه جلال‌الدین بلخی از ساکنان دهه قزل بیرق بیش از 58000 سامانی جمع نموده تنها 8797 سامانی را به حساب تشکیلات وارد کرده، باقی مانده 49953 سامانی را به منفعت شخصی استفاده کرده است. اینچنین راهبر تجارتی شبکه‌های برق و ناظر برق ناحیه عبدالرحمن جامی بر آن گمان بر می‌شود که با مصلحت پیشکی از 68 مشتری 70661 سامانی جمع‌آوری کرده 32774 سامانی آن را به منفعت خود استفاده بردند. نسبت به بازداشت شدگان با قسم 2 ماده 245 کدکس جنایتی از خودکنی و اسرافکاری پرونده جنایتی آغاز گردیده تفتیشات ادامه دارد. مهاجرت به کشورهای پیشرفته بخصوص اروپا و کره جنوبی از کارگر زباندانی و ملکه کاری طلب می‌کند. اگر می‌خواهید ملکه کسبیتان را رشد داده وابسته به یافتن جای کار و یا پیش از سفر به خارج مشورت گیرید. مرکزهای کسب آموزی و خدمت رسانی در یکچند منطقه تاجیکستان کورس‌های کسب آموزی با طلبات بازار مهنت جوابگو را پیشنهاد می‌کند. کورس‌ها از 2 هفته تا 3 ماه دوام می‌کنند و کاملا رایگان می‌باشند. مرکزهای کسب آموزی 21 کورس را پیشنهاد می‌کند و همه شهروندان از 16 ساله بالا می‌توانند در آنها اشتراک کنند. ختم کنندگان صاحب سرتیفیکات‌های بین‌المللی می‌شوند و به آنها در بازار داخلی و خارجی از جمله بریتانیای کبیر، آلمان، کره جنوبی و امارات متحده عرب جای کار پیشنهاد کرده می‌شود.
ҳамаи хизматрасониҳо дар марказҳо дар доираи лоиҳаи беҳтарсозии малакаҳои касбомӯзӣ ва имкониятҳои бо кортаъминшавии Вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолӣ ва Бонки Осиёи рушд пешниҳод мегарданд. Рақамҳо барои тамос дар зери экранҳои шумо. вазири корҳои дохилии Эрон Искандар Муминӣ 22-23 апрел бо сафари расмӣ ба Тоҷикистон омада бо президент Эмомалӣ Раҳмон ва ҳамтои тоҷикаш Рамазон Раҳимзода дидору гуфтугӯ кард. Дар мулоқот масъалаи бекор кардани раводид ё виза тавассути роҳҳои заминӣ ва тавсеяи ҳамкории амниятӣ баррасӣ шудааст. Ба навиштаи расонаҳои эронӣ ҷонибҳо мувофиқа карданд, ки дар қадами баъдӣ барои сафари шаҳрвандони ду кишвар тавассути замин низ раводид барҳам дода шавад. дар ҳоли ҳозир ин имтиёз танҳо барои парвозҳои ҳавоӣ амал мекунад. дар доираи ин сафар миёни вазоратҳои корҳои дохилии ду кишвар ёддошти ҳамкорӣ имзо шуд. бар пояи он Душанбе ва Теҳрон дар бахшҳои мубориза бо терроризм, қочоқи маводи мухаддир ва ҷиноятҳои фаромарзӣ ҳамкориро тақвият мебахшанд. Искандар Муминӣ таъкид кардааст, ки ин санад давоми табодули назарҳо ва мувофиқаҳои қаблан ба даст омада аз ҷумла зимни сафари раисҷумҳури Эрон Масуд Пезешкиён ба Тоҷикистон мебошад. ин дуюмин сафари мақоми баландпояи эронӣ дар як ҳафта ба Тоҷикистон аст. қаблан муовини аввали ноиби раисҷумҳури Эрон низ ба Душанбе омада буд. бинандаи азизи ин барномаи навиди 7 рӯз буд. бо мо бошед ва дар саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ обуна шавед. хайр.